بکار خیرانم اغسلی یا رسول اللہ. ہاں میرے ساتھ یا رسول اللہ کہیں گے. بکار خیرانم اغسلی یا رسول اللہ. بکار خیرانم اغسلی یا رسول اللہ. پریشانم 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 اغسلی رسول اللہ. پریشانم پریشانم اغسلی یا رسول اللہ کے شاہ بے کس نوازی کن باچا رساز کن شاہ بے کس نواز کن طبیبا چا رساز کن کہ شاہ بے کس دیسیانم مریض در دیسیانم اغسلی یا رسول اللہ. مریض در دیسیانم اغسلی رسول اللہ. پریشانم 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 اغسلی یا رسول اللہ. اگر رانی بگر خانی غلام انت سلطانی. اگر رانی بگر خانی غلام انت سلطانی. اگر رانی بگر خانی غلام ارت سلطانی غلام ارت سلطانی. دیگر چیزیں دیگر چیزیں نمی دانم اغسلی یا رسول اللہ. اٹھا کر پورا بنوانا ہے.
تسلی رسول اللہ پریشانم پریشانم اغسلی یا رسول اللہ کے رضا یت سا ہیلے بے پر تُو ہی سلطا نیلا تن ہر رضا یت سا ہیلے بے پر تُو ہی سلطا نیلا تن ہر کہ رضا یت سا شاہ بہرے عزی خانم اغسلی یا رسول شاہ بہرے عزی خانم اغسلی یا رسول پریشانم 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 اغسلی یا رسول اللہ بکار خیشہ See.